መልክታን በይዘት ንጾድ ሃይ እመብርሃንዮ አድ አዶናይ አይስጉምንዮ እግረይ ብዘይባ አኺ አየሰንፍስም ብዘይነው ሃትናትኪ አይስጉምንዮ እግረይ ብዘይባ አኺ አየሰን سلام سلام فتواتن كبرانن أمر العالم تركو نيشانا لي بيتسر كمي تخانو كل سلام እግዚአብሔር መስገን በወገኔ ሰላምዬ ንስኻትኩም እውን በብዘር ለኹምዎ ሰላምኩም በዝሕ ተረፍ ኩለለይ በዓልቲ ሙሉእ ተስፋየ እንኳዕ ድማ ናብ ቻናለይ ብሰላም መጻኹም ናይ ሎማዓንቲ ቪድዮና ዝኸውን ከዓ ከምቲ ልሙድ ዕለታዊ ሸርፊ ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ ክንደይ ሊሆን ዝብል ሓቢርና ክርኤና እስካዕ ቪድዮ ፍጻመ ንኽትከታተሉ በአኽብሮት ይዕድም ንቻናለይ ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ነባራ ዝኾንኩም ከዓ ላይክ ሸር ብምግባር ንኸተበረታትዑኒ በትሕትና ይላው ላይክ ሸር ንትገሩለይ ካብ ልብና መስገን ኩየ ሰናይ ጻንሒ ሰናይ መክትታል በመጀመሪያ ንሪኦ ናይ አሜሪካ ዶላር ይኸውን ያው ሎማዓንቲ ጁላይ 31 ወይ ከዓ ሐምለ 24 ዕለተ ዓርቢ ጁምዓ ይኸውን ዘሎ በመጀመሪያ ንሪኦ ናይ አሜሪካ ዶላር ይኸውን የአሜሪካ ዶላር ብናይ ኢትዮጵያ ንግድ ባንኪ 158.82 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ዶላር 15,882 ይመጸላ ዶላር ብናይ ወጋገን ባንኪ 162.95 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ዶላር 16,295 ይመጸላ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ 182.41 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ዶላር 18,241 ይመጸላ ቀጥልና ንሪኦ ዩሮ ይኸውን ዩሮ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ 207.82 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ዩሮ 27,882 ይመጸሎ ዩሮ ብናይ ኢትዮጵያ ንግድ ባንኪ 181.55 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ዩሮ 18,155 ይመጸሎ ዩሮ ብናይ ወጋገን ባንኪ 184.20 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ዩሮ 18,420 ይመጸሎ ቀጥልና ንሪኦ ናይ ስዊስ ፍራንክ ይኸውን ናይ ስዊስ ፍራንክ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ 222.01 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ ስዊስ ፍራንክ 22,201 ይመጸሎ ናይ ስዊስ ፍራንክ ብናይ ኢትዮጵያ ንግድ ባንኪ 192.84 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ ስዊስ ፍራንክ 19,284 ይመጸሎ ናይ ስዊስ ፍራንክ ብናይ ወጋገን ባንኪ 204.46 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ ስዊስ ፍራንክ 20,446 ይመጸሎ ማለት እዩ ቀጥልና ንሪኦ ናይ አውስትራሊያ ዶላር ይኸውን ናይ አውስትራሊያ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ 126.14 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ አውስትራሊያ ዶላር 12,614 ይመጸሎ በማጻል ንሪኦ ናይ ካናዳ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ 129.00 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ ካናዳ ዶላር 12,900 ይመጸሎ ቀጥልና ንሪኦ ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ ብ26.95 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2,695 ይመጸሎ ቀጥልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ 242.51 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 24,251 ይመጸሎ ክብራት ኣሕዋተይ እስካብ ሕዚ ክንሪኦ ፀናሕና ናይ አውሮፓ ሃገራት ይመስል ነይሩ ቀጥልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ይኸውን ካብ ናይ ዓረብ ሃገራት ተቐዲምና ንሪኦ እታ በዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሽርፍ ናይ ኩዌት ዲናር ይኸውን ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ 587.08 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 58,708 ቅርሺ ይመጸሎ ቀጥልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ይኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ይከዓ በሐዋላ
48.55 سنتيم كشرف كله شح ناي سعودي عرب ريال 48.55 قرش يمزله ناي سعودي عرب ريال بناي إثيوبيا نقد بانكي ب4.31 سنتيم كشرف كله شح ناي سعودي عرب ريال ب4.31 قرش يمزله ناي سعودي عرب ريال بناي داشن بانكي ب4.25 سنتيم كشرف كله شح ناي سعودي عرب ريال 26 قرشن يمزله مالتيو قتيلنا نريو ناي يونايتد عرب امريت هيكعا ناي دبي درهم ناي دبي درهم بناي إثيوبيا نقد بانكي ب4.25 سنتيم كشرف كله شح ناي دبي درهم ب4.25 قرشن يمزله ناي دبي درهم بناي داشن بانكي ب4.18 سنتيم كشرف كله شح ناي دبي درهم 4.18 قرشن يمزله ناي دبي درهم بناي إثيوبيا بلاك ماركت هيكعا بحوالة ب4.65 سنتيم كشرف كله شح ناي دبي درهم ب4.65 قرشن يمزله مالتي كبرات حواتي قتيلنا نريو ناي كواتار ريال يكون ناي كواتار ريال بناي إثيوبيا بلاك ماركت هيكعا بحوالة ب4.35 سنتيم كشرف كله شح ناي كواتار ريال ب4.35 قرشن يمزله قتيلنا نريو ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت هيكعا بحوالة ب4.80 سنتيم كشرف كله شح ناي ميت ناي بحرين دينار كعا ب4.8 بتاع يمزله قتيلنا نريو ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت هيكعا بحوالة 357.00 سنتيم كشرف كله ميت ناي جوردان دينار 15.700 يمزله قتيلنا نريو ناي أومان ريال يكون ناي أومان ريال بناي إثيوبيا بلاك ماركت هيكعا بحوالة ب4.33.15 سنتيم كشرف كله ميت ناي أومان ريال ب4.315 قرشن يمزلون لكم دق عبيتو وي معري نيلو معنتي علتها وشرفي بتقلب على كاخونه بالعلم تنزل شرفه ناي قلي بانكات يلون إثيوبيا نقد بانكي بخمزي كجزء وعيلنا اللو مالتي نسخنك بخندي إليكم وبخندي حاولكم ونزل لهم حسب ريتكم أكمين تزحفوا نسخاتكم حمريتا توهاو خندزي بخندزي أو زي بوتا حاولنا نالكم يا حدا زحولت حدا عي حولنا نسخاتكم حمريتا توهاو اسكعبي دفصامن نستخاتاتلكم ني كابل بنا مسكم كويا لايك شير سبسكرايب مقبار دما كي رساع كبرات حواتي سسنا يبدع من نفتوكم باي باي تركتان بيزاد مسود هاي أما برهاني وعد آدون أي سقو من يو إقري بزي بآخي أي استنفسم بزينا وحفنتكي أي سقو من يو إقري بزي بآخي أي استنفسم